السلام علیکم، کیا حال ہے میرے دوستو؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں، میں امان اللہ خان نیازی تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے غازی ولاگ۔ اڄ جݨا ساں تہاکوں قمیض the design ݙکھیندا پیا، ماشاءاللہ ٻہوں خوبصورت ڈیزائن ہے پیا، انتہائی دلکش ڈیزائن ہے۔ اے ڈیزائن اساں آپ خود گھر تیار کیتے سے، ہتھ دی محنت لڳی کھڑی ہے تے ہتھ دی کڑھائی the design ہے، سوئی دا سیپ نکلیا ہویا ہے۔ اے جیڑھے شیشے وچ لڳے کھڑن، اڳے تہاکوں ݙکھیندے ہیں مشین نال لڳدن۔ اڄ جیڑھے تہاکوں قمیض دے ڈیزائن ݙکھیندے پئے، ایندے وچ جیڑھے شیشے لڳے کھڑن، اے سوئی نال لڳے کھڑن، ہتھ دی محنت لڳی کھڑی ہے اتے ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، ساݙے فیس بک پیج کوں فالو کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، ساݙی ویڈیو کوں شیئر کریسو تے گھنٹے والے بٹن کوں دبیسو۔